میں خدا دا ٹھکاݨا ہے۔ اوں دل دے وچ میں خود خدا ہک قطرہ اوندے دل نے پیدا کر ݙیندے۔ ول جیویں جیویں عمل نیک کریندے ویندا، یہاں تک کہ دل اوندا نور علیٰ نور بݨ ویندے۔ اللہ تعالیٰ فرمیندے، ول او اوندا دل نہیں ہوندا، میں رحمان اوں دل وچ رہندا پیا ہوندا۔ میں خود رحمان اوں دل وچ رہنا۔ ول او بندہ ایسا ہوندے کہ او جیں ویلے اشارہ کریندے نا، او جیں ویلے ہتھ کریندے، اوندے ہتھ نہیں ہوندے، خود میں خدا دے ہتھ بݨ ویندن۔ او ٹردا پیا ہوندے، اوندے ٹرݨ نہیں ہوندا، میں خدا دا ٹرݨ ہوندے۔ او طاقت دا مظاہرہ کریندے، اوندی طاقت نہیں ہوندی، میں خدا دی طاقت ہوندی ہے۔ او جیویں جو آہدے نا، اوئے مر ونڄ، مر ونڄ، مر ونڄ، جی ونڄ۔ او جیویں آہدے، اوندا الاوݨ نہیں ہوندا، میں خدا دا الاوݨ ہوندے۔ اوندے منہ جو جو کجھ نکلدے، میں خدا دی رضا ہوندی ہے۔ میں ایویں چاہندا ہوں۔ بہرحال شیطان آکھیس، میکوں سمجھ نہیں آندی ایں ڳالھ دی کہ پتہ نہیں کیا کجھ بݨدا پئے۔ ول تخلیق حضرت آدم علیہ السلام کوں اللہ تعالیٰ نے روح پیدا کر ݙتی۔ روح آئی، اچھا، روح پیریں کنوں شروع تھئی۔ پیریں کنوں شروع تھئی، ایویں آندے آندے اتے آئی پئی۔ جیں ویلے آپ دے نک مبارک تک حضرت آدم علیہ السلام دے روح آئی نا، آپ کوں نچھ آ ڳئی۔ نک دے روح آئی، آپ کوں نچھ آئی۔ آپ فرمایا، یرحمک اللہ۔ اللہ دی حمد و ثنا بیان کیتو نے۔ ول پورا جسم آپ دا تیار تھی ڳیا، روح پیدا تھی ڳئی۔ ول اللہ تعالیٰ نے ہر شے دے ناں سکھا ݙتے حضرت آدم علیہ السلام کوں۔ ہر شے دا ناں۔ فرشتے آکھݨ لڳے، جیں ویلے اللہ تعالیٰ نے فرمایا نا، انی جاعل فی الارض خلیفہ، میں تاں زمین دے اتے اپݨا نائب بݨیندا پیاں۔ فرشتے آہدن، مولا، توں انسان بݨیندا پئیں، نائب بݨیندا پئیں، اے تاں ایسا بندہ ہے جیڑھا خون ریزی کریسی، فساد کریسی، خون کریسی، فساد کریسی۔ اچھا، انہیں دا اندیشہ غلط ہے یا سچ ہے؟ کریندا کھڑے نا انسان خون ریزی، کریندے نا فساد۔ فرشتے کوں پتہ ہا ایں ڳالھ دا کہ جیڑھے اجزائے ترکیبی انسان دے ہن، کہ انسان دے اندر ہوا وی ہے، پاݨی وی ہے، مٹی وی ہے، بھا وی ہے، کہ ہک ݙوجھے دے مخالف ہن ساریاں چیزاں۔ انسان دے اندر اللہ تعالیٰ نے ایسیاں چیزاں رکھ ݙتین، لہذا اے آپس وچ انہیں دا بگاڑ پیدا تھیسی، اے لڑسی، اے خون ریزی کریسی، فساد کریسی۔ جیں ویلے آکھ ٻیٹھے تاں ول انہیں کوں پتہ لڳا، یار غلطی کر ٻیٹھے ہیں، کہیں بندے، عام بندے کوں نہیں سی آکھی ٻیٹھے، اساں تاں خالق کائنات کوں آکھی ٻیٹھے ہیں۔ اللہ سئیاں توں پیدا کریندا پئیں، اللہ تعالیٰ پیدا کرے نہ کرے ہوندی مرضی، اساں کون ہوندے اعتراض کرݨ والے؟ انہیں کیا کیتا؟ اللہ دے عرش دے سیدھ دے وچ ستویں آسمان دے اتے فرشتے آ کے طواف کرݨ شروع کر ݙتے نے، طواف کرݨ شروع کر ݙتے نے۔ اڄݨ کوئی گھر کنا بݨیا ہا۔ اے فرشتے دی ہک سوچ پیدا تھئی ہے کہ طواف کروں، اللہ کنوں معافی منگوں، دل اچ ہئی۔ جے طواف کریندے ویندے، اللہ تعالیٰ فرمایا، اے میرے ملائکہ، خیر دا ہے طواف کھڑے کریندے وے؟ فرمایا، مولا، تیݙے سامݨے الاوݨ دی جرات کہیں کوں نہ ہئی۔ اساں کیویں آکھ ٻیٹھے ہیں کہ توں انسان پیدا کریندا پئیں، خون ریزی کریسی، فساد کریسی، اساں اے جرات آکھ ٻیٹھے ہیں، اساں تیݙے کولوں معافی منگدے ہیں مولا۔ اے معافی دا انداز اے ہے کہ اساں طواف کریندے کھڑے ہیں۔ اللہ تعالیٰ فرمایا، میکوں تیݙا طواف بڑا پسند ہے، جیڑھا کجھ آکھیا ہاوے، میں سارا کجھ تہاکوں معاف فرما ݙتے۔ اچھا، ہݨ کرو اے کہ ستویں آسمان دے اتے جتھاں طواف کریندے کھڑے وے نا، میرے عرش دے سیدھ دے اتے اتھی میݙا ہک گھر بݨاؤ، میݙا گھر بݨاؤ۔ او گھر بݨایا ڳیا، اوں گھر دا ناں ہے بیت المعمور۔ اڄݨ وی ہے پیا ستویں آسمان دے اتے، اللہ دے عرش دے اتے۔ جیں ویلے حضور علیہ الصلوۃ والسلام معراج تے ڳئے نا، حضرت ابراہیم علیہ السلام اوں مسجد، او مسجد ہے بیت المعمور، اوندے نال ٹیک لا کے حضرت ابراہیم علیہ السلام ٻیٹھے ہن۔ حضور فرمائے نے، میں ایں حالت ݙٹھے وی کہ آپ ٹیک لا تے ٻیٹھے ہن، ٹیک لائی ٻیٹھے ہن۔ ول اتھوں کر جیں ویلے تھی ڳیا، ول اللہ تعالیٰ نے حکم فرمایا، اے ملائکہ، میں ہݨ زمین اتے نائب تاں بݨیندا پیاں اپݨا، آدم کوں بھیجیندا پیاں، آسمان تے تاں ہݨ فرشتیں دا گھر بݨ ڳیا، ونڄو ہݨ زمین اتے ہی میݙا گھر بݨاوو۔ زمین اتے، ہوں عرش دے سیدھ دے اتے، ستویں آسمان دے اتے جتھاں بیت المعمور ہے، آؤ ہݨ زمین دے اتے میݙا گھر بݨاؤ، جیندا ناں رکھا ہے کعبہ معظمہ، اللہ دا گھر ہے۔ سب توں پہلے فرشتے تعمیر کیتا اے گھر، فرشتے تعمیر کیتو نے، اے اللہ دا گھر بݨ ڳیا۔ اچھا، ول حضرت آدم علیہ السلام آپ کوں ول پیدا کر کے ول سارے چیزیں دے ناں سکھایا۔ او فرشتے جیڑھے اعتراض کریندے ہن نا، فرمایا، اچھا، تساں اپݨے آپ کوں وݙا سمجھدے ہاوے، فن خواں سمجھدے ہاوے، آؤ تاں سہی میݙے آدم دے سامݨے، پتہ لڳ ویسی، چوکھا علم رکھیندے وے تساں۔ جیں ویلے آئے نا حضرت آدم علیہ السلام، فرمایا، اللہ تعالیٰ نے ہر شے دا علم حضرت آدم علیہ السلام کوں سکھا ݙتا، ہر ہر شے دا ناں ݙسا ݙتا۔ جیں ویلے حضرت آدم علیہ السلام کوں پچھا ڳیا نا، ݙساؤ اے کیا ہے؟ حضرت آدم علیہ السلام فر فر ݙسیندا ڳئے۔ جیں ویلے فرشتے کوں پچھا ڳیا، انہیں آکھیا، انی لا اعلم، ساکوں تاں پتہ ہی کائنی اے چیز ہے کیا۔ اساں تاں صرف ایہو کجھ ڄاݨدے ہیں کہ خدا دی تسبیح کیویں کرنی ہے، رکوع کیویں کرنے، سجدہ کیویں کرنے، اللہ دی تعریف کیویں کرنے، ساکوں کوئی پتہ کائنی۔ فرمایا، ناداہم تہاکوں، جیڑھا انسان بݨیندا پیاں، ایندا رتبہ فرشتیاں کنوں وی اعلیٰ ہوسی، فرشتیاں کنوں بلند ہوسی۔ ول تخلیق تھی ڳئی حضرت آدم علیہ السلام دی۔ اے حضور دا میلاد ہے تاں میلاد دے وچ اساں حضرت آدم علیہ السلام دا ذکر کریندے ٻیٹھے، ایندے وچ میلاد شامل تھی ویسی۔ تخلیق تھی ڳئی، ول حضرت آدم علیہ السلام کوں اللہ تعالیٰ نے جنت تے ٹھہرا ݙتا، جنت دیاں سیراں کروائس، ول آسمانیں دا سیراں، جو راز و رموز ہن اللہ تعالیٰ نے سارے آدم علیہ السلام کوں سکھا ݙتے، جنت وچ ہن۔ ول اللہ تعالیٰ دی قدرت نال اللہ تعالیٰ خود بھلوائے سی حضرت آدم علیہ السلام کوں کہ گندم داݨو کھاوے تے اے جنت وچ نہ رہوے، زمین تے ونڄے۔ اچھا، ایندی حکمت اے ہے کہ اعلان تاں پہلے فرمائی ٻیٹھا ہے، آدم دی تخلیق کنوں پہلے۔ فرمایا، "إني جاعل في الأرض خليفة"، میں تاں زمین کوں آباد کرݨے، آسمان کوں تاں نہیں کرݨا، جنت کوں تاں نہیں کرݨا، ایں خاطر آباد جو زمین کوں کرݨا ہس، آدم کوں جنت وچ کیویں ٹھہرا سڳدا ہا؟ جیں ویلے آباد ہی زمین تھیوݨی ہے، ایں خاطر آدم کوں گندم داݨا خود کھوائے سی، آدم کوں بھلوائے سی، بھلایا ڳئے، آدم بھلیا نہیں، بھلایا ڳئے تاکہ گندم داݨا کھاوے، آدم ول زمین کوں آباد کرے۔ حضرت موسیٰ علیہ السلام، حدیث مشکوٰۃ دی حدیث ہے، ہک ݙینہہ حضرت آدم علیہ السلام نال مناظرہ کیتے نے، اے اللہ دا نبی، اگر گندم داݨا توں نہ کھاویں ہا، جنت وچ رہوں ہا، اے زمین دے بھوڳ دا نہ ہوویں ہا، اتھ کھیݙ تماشا نہ ہووے ہا، ہک مصیبتاں نہ ہوون ہا زمین دیاں۔ اگر گندم داݨا تساں نہ کھاؤ ہا تاں اساں آسمانیں تے ہووں ہا، اساں جنت وچ ہووں ہا۔ فرمایا، اچھا، توں اے ڳالھ کریندیں، اللہ تعالیٰ نے جیڑھی تیکوں کتاب عطا فرمائی نا تورات، اوکوں پڑھیں؟ جی اساں پڑھی وی۔ اوندے اتے کیا لکھیا کھڑے؟ فرمایا، اوندے اتے لکھیا کھڑے، میں آدم دی تخلیق کنوں پہلے اوکوں گندم داݨا کھویساں۔ فرمایا، ݙس، جیں ویلے اللہ تعالیٰ ارادہ فرما چکیا ہا، ول میں کیویں نہ کھاواں؟ جیں ویلے ارادہ ہی اللہ تعالیٰ دا ایویں ہا، بھلایا ڳیا ہم۔ ول حضرت آدم علیہ السلام آپ دی کھٻی پسلی کنوں اللہ تعالیٰ نے اماں حوا کوں پیدا کیتے۔ ستے ہوئے ہن، اماں حوا جیں ویلے اٹھے جو ہن، بیدار تھئے، ݙیکھن تاں اماں حوا آئی ٻیٹھی نال۔ حوا آئی ٻیٹھی ہے۔ فرمایا، مولا، اے کون ہے؟ فرمایا، اے تیری زوجہ ہے، تیری گھر والی ہے۔ کیا ناں کیا ہے؟ حوا ہے ایندا ناں۔ ہتھ لاوݨ پئے ڳئے۔ فرمایا، نہیں، نہیں، ہتھ نہیں لاوݨا ہے، ہتھ نہیں لاوݨا۔ فرمایا، مولا، کیوں؟ فرمایا، پہلے حق مہر ادا کریسیں تاں ہتھ لیسیں، ایویں نہ، ایویں جائز نہیں۔ ہݨ وی اوہو رول ہے، ہݨ وی اوہو طریقہ ہے۔ حق مہر دے بغیر عورت مرد دے نکاح وچ کائنی ہوندی۔ حق مہر ادا کریسو تاں جائز تھیسی، عورت جے تک ہے نا۔ ولا حضرت آدم علیہ السلام فرمانے، مولا، اچھا، میں ایہو کجھ کرینداں، اے ساری زمین جیڑھی ہے نا، میں ساری ہیکوں ݙے ݙتی۔ ساری۔ اللہ تعالیٰ فرمایا، اے آدم، کوئی اپݨی شے ݙے، زمین تاں میݙی ہے، اپݨی شے ݙے کوئی۔ فرمایا، مولا، اچھا، اے ساری جنت میں حوا دے ناں کریندا پیاں۔ فرمایا، جنت ہی میں بݨائی وی، کوئی اپݨی شے ݙے۔ فرمایا، مولا، توں میکوں پیدا فرمائی، میں تاں ہتھوں خالی ہاں، کہیں شے دا مالک کائنی، ہݨ میں کیا ݙیواں؟ فرمایا، ہک روایت وچ 22 دفعہ، ہک روایت وچ 70 دفعہ، ہک روایت وچ 50 دفعہ۔ فرمایا، تیݙا حق مہر اے ہے، توں میݙے محبوب محمد تے درود چا پڑھ، تیݙا حق مہر ادا تھی ڳیا۔